بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 7 اڄ رمضان شریف دی تاریخ ہے اور 18 تاریخ ہے مارچ دی۔ چیتر دی 6 تاریخ ہے، ݙینہوار ہے سوموار دا۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ کیمرہ سٹینڈ دے اتے کائنی، میرے ہتھ دے وچ ہے۔ میں تھوڑا جیہاں مختلف طریقے دے نال تہاݙے نال اڄ ملݨ چاہنداں۔ آؤ ویڈیو دے نال۔ ٹمپریچر اس قسم دا تھی ڳئے کہ سائے دی ضرورت پوندی ہے۔ تساں ݙیہدے پیو گندم دی فصل کوں، اے بھوری تھیوݨ شروع تھی ڳئی ہے، یعنی داݨا مکمل ہے۔ اے ڄٹ آہدے رہندن کہ کݨک دی پاڑ جیڑھی ہے او ہݨ کٹیج ڳئی ہے، کپیج ڳئی ہے، یعنی ایندا زمین دے نال رابطہ منقطع تھی ڳئے۔ ہݨ اے گولڈن کلر دے وچ شفٹ تھیندی پئی ہے۔ کجھ ݙینہیں دے بعد ساکوں جیڑھا ہے نا، ساول صرف درختیں دی شکل ݙیکھݨ کوں ملسی۔ اے جیڑھی ہریالی گندم دی وجہ او ہئی، اے ولا ہک گولڈن کلر جیڑھا ہے، شیپ جیڑھا ہے، او اختیار کر گھنسی۔ خاص کر انہیں ݙینہواریں دے وچ جݨ گندم برداشت دے عمل وچ ہوندی ہے تے اے بارشیں وغیرہ دے امکان رہندن۔ جیویں میں ݙسایا می کہ ہݨ ایندے وچ نا داݨا تقریباً بݨ چکا ہوسی تے لہذا شاخ جیڑھی ہے او وزن کر گھندی ہے، بݨا گھندی ہے۔ تھوڑی جہیں بارش یا ہلکی جہیں ہوا گندم کوں جیڑھا ہے گرا سڳدی ہے اور گرݨ دے نال گندم دی پیداوار دے وچ ٻہوں ساری کمی آندی ہے۔ تے تساں دعا منگدے رہ ویسو کہ اللہ کرے بارشاں نہ تھیون یا موسم جیڑھا ہے خراب نہ تھیوے۔ اے گندم دی سائیڈ دے وچ تساں جیڑھیاں اے کھیلاں ݙیہدے پیو، کھیلاں، انہاں دے وچ بھنڈی کاشت کیتی ڳئی ہے۔ اے پودے جیڑھے ݙیہدے پیو تساں، اے ہن بھنڈی دے پودے۔ اے بڑا کاسٹلی بیج ہا۔ تقریباً 1 کنال زمین رہائی ہوسے تے ایندے وچ کوئی 7000 روپے دا سیڈ جیڑھا ہے نا بھنڈی دا، او آ ڳئے۔ اگاؤ تو بہت اچھا تھیا ہوئے۔ جیڑھے ویلے بھنڈیاں تھی ہوسن، انہیں کوں سالن کھوسوں، ݙیکھسوں ولا کتنی مزے دیاں ہن یا کائنی۔ ٻی ہے کہ میں تہاکوں تصویر ݙکھاوݨ چاہنداں، اینکوں تھوڑا جیہاں ݙیکھ گھنو۔ اے تصویر ہے ایران دے ہک گراؤنڈ دی۔ میکوں ہݨ اے علم نہیں کہ کوئی زلزلہ زدگان دی امداد ہے یا کیڑھے سلسلے دے وچ امداد ہے۔ بہرحال لوگیں کوں اے امداد تقسیم کرݨی ہے۔ اتھاں پیکج پورا بݨا کے جیندے وچ گھیو وی ہے، کھنڈ وی ہے، ٻیا اٹا وی ہے، ضرورت دیاں ٻیاں چیزاں وی ہن، او بݨا کے رکھ ݙتیاں ڳئن کھلے گراؤنڈ دے وچ۔ نہ کوئی کیمرہ فوٹو چھکݨ والا ہے، نہ کوئی پولیس والے کھڑے لائن قطار بݨاوݨ واسطے۔ بندے اوسن، اپݨی ضرورت دی چیز چیسن اور لڳے ویسن۔ ہیں حوالے دے نال اگر اساں اپݨا تھوڑا جیہاں جائزہ گھنوں تے کہیں احساس سینٹر دے اتے ونڄ کراہیں ݙیکھو چا، اساں کتنی باتمیز اور نظم و ضبط دے قائل قوم ہوں۔ میکوں نہیں سمجھ آئی اڄ تک کہ اساں ایں کیوں کریندوں۔ اساکوں ایہو جہاں سلجھا ہویا بݨݨ دے واسطے کتنی اڄݨ وقت درکار ہے ساکوں۔ جبکہ ایران دے لوگ ہی اسلام دین دے فالوور ہن، اساں وی مسلمان ہیں الحمدللہ، لیکن اساݙے وچ کوئی حوصلہ کائنی، کوئی نظم و ضبط کائنی۔ دھکے ہوندن، مندے ہوندن، ڳالھیں ہوندن، حشری ہوندی ہے، خرابی ہوندی ہے تے ذلت ہوندی ہے۔ پتہ کائنی کہ اساکوں کتنی وقت لڳسی ایں مقام کوں حاصل کرݨ دے واسطے۔ تاریخ ݙسیندا رہ وینداں، مہینہ چیتر دا ہے تے چیتر یعنی بہار۔ تساں ݙیکھ سڳدو ہر پودا نویں پتے کڈھدا پئے۔ اے ݙیکھ سڳدو ککر ہے، ایندے اتے وی اے نکلدے پئن نویں پتے۔ ایویں ہر چیز تقریباً۔ اے شہتوت دا پودا ہے، اے وی ٹوٹل نویں خوشگوار پتے کڈھی کھڑے۔ ایویں اے انار صاحب ہن، انہیں دے اتے وی ماشاءاللہ خنکی آئی ہوئی ہے۔ اے میں تہاکوں ݙکھاوݨ ڄلدا پیاں۔ اے تساں ݙیکھ گھنو، اے کیا ہے؟ اے سرسوں ہے۔ ایندی کٹائی شروع کر ݙتی ہے، کیونکہ داݨا بݨا ڳئی ہے۔ چند ݙینہہ پہلے میں اتھیں کھڑ کے ویڈیو بݨیندا ہم، اے کھجوراں وی ہن۔ اے پھلیں دی اتنی، مطلب، ہک خوشگوار ایریا لڳدا ہا، پھل ہی پھل ہوندے ہن۔ ہݨ پھلیں دے بعد اے پھلی بݨی ہے، پھلی دے وچ اے داݨہ، ایندے وچ اے تقریباً سرسوں، تساں سارے ڄاݨدے ہوسو، ایندا تیل بݨایا ویندے۔ تیل جیڑھا ہے او ساݙے دیہاتیں دے وچ خاص کر خواتین، شاید شہریں تساں یوز کریندے ہو، اینکوں سر دے والیں دے وچ تیل لایا ویندے، ایندا تیل کڈھوا کے۔ پراݨے زمانے دے وچ ایندے تیل دے وچ کھانے وی پکدے ہن، ہݨ وی پکائے ونڄ سڳدن۔ اے ہݨ کٹائی تھئی پئی ہے، اینکوں خشک تھیوݨ کنے تھوڑا جیہاں پہلے چا کے تھریشنگ کر گھدی ویسی، ایندے وچوں سرم موصول تھیسی، تے سرم دا ولا تیل بݨا کریں زلفاں جیڑھیاں ونگریاں ونگریاں ہوندیاں، انہاں کوں لایا ونڄ سڳسی۔ اے جیڑھیاں کھیلاں ݙیہدے پیو، انہیں دے وچ اساں گلاب رادھی ہوئی، گلاب۔ اے پرلے پاسوں اتھوں اے گزرگاہ ہے، رستہ ہے۔ سائیڈ دے وچ اے پھل ہوسن، اتنے سارے گلاب جتھاں تھی ہوسن، تے اے چا کھڑسن جیڑھے ویلے پھل، ولا تساں آپ سوچ سڳدو کتنی خوشگواریت ہوسی۔ یعنی کہ ایندے وچ گلاب دیاں جیڑھے ہن، او اساں قلماں لا ݙتن۔ میں تہاکوں اے ݙکھاوݨ دی کوشش کرینداں۔ اے ݙیہدے پیو، اے ساریاں تقریباً پھٹیاں کھڑیاں قلماں۔ بعض جاہیں دے اتے پتے وی کڈھی پئے نے۔ ݙیہدے پیو۔ ٻی ہک اہم ڳالھ جیڑھی تہاکوں میں کرݨ چاہنداں، او اے ہے کہ ساݙے نال علاقہ ہے ہک درخواست جمال خان دا، اتھوں ڄامپور کینال جیڑھی ہے گزردی ہے، اوندے تے مختلف پلاں پاتیاں ہویاں، جیندے وچوں ہک پل کوں پل 23 آہدن، 23 آلی پل۔ 23 آلی پل دے نال کوئی پٹھاݨ جیڑھے لوگ درختیں وغیرہ دا کم کریندن، تساں ݙٹھا ہوسی اے گھاہ پھوس دے جھونپڑیاں بݨائی پئے ہوندن۔ حتیٰ کہ انہاں دیاں چار دیواریاں وی گھاس پھوس دیاں بݨیاں ہویاں ہوندیاں۔ تے اوہو جئی کہیں جھونپڑیاں دے وچ آتش زدگی تھئی ہے، بھا لڳی ہے۔ او بھا لڳݨ دی وجہ انہیں بیچاریاں دی ہر چیز جل ڳئی ہے۔ انہیں دی ہر چیز جل ونڄݨ دے بعد جیڑھے ویلے اوں جگہ دا جائزہ گھدا ڳئے، بندے ہن پئے، اہل علاقہ وی کٹھے تھی ڳئے ہن انہیں کوں ہیلپ آؤٹ، ریسکیو کرݨ واسطے، لیکن بچا کوئی نہیں سڳیا، کہیں دے وس اچ کائنا ہا۔ مطلب اے لوکیشن ایہو جئی، نہ پاݨی ہا، نہ واٹر پمپ ہا جو اوندے نال چھوچھا ونڄے ہا، نہ اتھاں فائر بریگیڈ ونڄ سڳدی ہئی۔ تے ٻہوں سارا نقصان تھئے۔ لیکن جنہیں لوگیں اتھاں ریسکیو آپریشن اچ حصہ گھدے، جنہیں ہیلپ آؤٹ انہاں کوں کیتے، کریندے پئے ہن، او سارے لوگ اے ݙیکھ کے حیران تھی ڳئن کہ کلام پاک قرآن مجید دا نسخہ امن و امان جیڑھے لاتھا چا، تساں فوٹو دے وچ وی ݙیہدے پیو، ݙیکھ سڳدو۔ ٻی ہر چیز یعنی جل کے خاکستر تھی ڳئی ہے، تباہ تھی ڳئی ہے، صرف کلام پاک۔ غلاف وی اوندے نہیں جلے، کلام پاک کوں وی کجھ کائنی تھیا۔ اور ایں زندہ معجزے کوں ٻہوں سارے لوگیں اپݨے اکھیں دے نال مشاہدہ کیتے۔ بے شک اللہ پاک نے جیویں فرمائے کہ اساں قرآن کوں نازل کیتے اور اساں ہی ایندے محافظ ہیں۔ اساݙا بحیثیت مسلمان ایمان ہے کہ بے شک قرآن پاک اللہ پاک دی سچی کتاب ہے اور ایندی حفاظت اللہ تعالیٰ خود ہی کریندے۔ اور اے چیزاں ݙیکھ کراہیں یقیناً ہک انسان دے ایمان دے وچ جیڑھا ہے نا، او تقویت۔ بے شک اساݙا اے عقیدہ ہے، بلیو ہے کہ اللہ تبارک و تعالیٰ دی سچی کتاب ہے قرآن پاک، اینکوں اللہ تبارک و تعالیٰ نے نازل فرمائے اور ایندی حفاظت دا وی ذمہ خود چاتے۔ تساں کہیں وی مذہب دے نال منسلک ہو، کہیں وی ریلیجن کوں فالو کریندو، تے ایندے نال تہاݙا جیڑھا بلیو ہے، او سٹرانگ تھی ویندا ہے، تہاݙے عقائد جیڑھے ہن، او مستحکم تھی ویندن۔ انسان سوچݨ لڳ ویندے کہ یار، میں جیڑھے مذہب دے نال، جیڑھے دین دے نال کھڑا تھیا، او سچا ہے، او کامل ہے، اوکوں حفاظت کرݨ والا وی اللہ ہے، اور میں بالکل سدھی اور سچی راہ دے اتے ہاں۔ And that's why I love Islam and I am proud to be Muslim. آخر دے وچ آکھساں، ویڈیو تہاکوں پسند آئی ہے، اینکوں لائک چا کرو۔ اگر ایسیاں ویڈیوز ݙیکھݨ پسند فرمیندو تے یوٹیوب چینل وکھری ڳالھ the family دا حصہ بݨ ونڄو، اینکوں سبسکرائب کر گھنو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ہک ٻئی ویڈیو دے نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔